هڪ چڪر وتايي فقير سوچيو ته ڇو نه وڃي ڪو ٻيو ڳوٺ گهمي اچان. هن ڳوٺ ۾ گهمي گهمي ٿڪي پيو آهيان. هاڻي وڃان ڪو ٻيو ڳوٺ گهمي اچان. ۽ اهو ڳوٺ وري هن ڳوٺ کان ٿورو پري هو ۽ وچ وارو رستو تمام خراب هو. جهنگ وغيره رستي تي جام هو. ۽ پراڻي ٽيم جي ڳالهه آهي ته ٻيلا وغيره جام هوندا هئا، جهنگ هوندا هئا جام، ايترا رستا ڪونه هوندا هئا پر اهو رستو ان ڳوٺ ڏانهن ويندو هو پر تمام جهنگ منجهان هوندو هو. ۽ تڏهن وري چورن ۽ ان ڌاڙيلن جو ۽ ان چوري جو ڊپ جام هوندو هو. وتايي فقير سوچيو ته وڃان ٿو ان ڳوٺ ڏانهن ۽ ان ڳوٺ منجهان هڪڙي رات رهي ۽ پوء وري وريو ٿو اچان اتان گهمي ڦري. هاڻي وتايو فقير ان ڳوٺ منجهان نڪتو، اچي پيو ٻئي ڳوٺ جي لا انهي رستي تان جيڪو رستو جهنگ مان هجي. هاڻي وتايو فقير اچي پيو اچي پيو، وتايي فقير کي اچي هتي منهن ڌارو يعني سج لٿي وارو ٽيم ٿي ويو معنيٰ رات ٿيڻ وارو ته وتايو فقير کي دل ۾ اچي خوف ٿيو ۽ وتايو فقير چوڻ لڳو ته منهنجي کيسي ۾ هڪ رپيو پيو آهي ۽ رات به پوڻ واري آهي، وڃان به انهي رستي تان پيو، متان ڪو چور يا ڌاڙيل مون کي ڦري اچي ۽ منهنجو رپيو به ڦري وڃي ۽ متان مون کي ماري ۽ ڪٽي وڃي. وتايو فقير سوچڻ لڳو ۽ دل ۾ چوڻ لڳو، ڇو نه هن رپئي کي اڇلائي ڇڏيان، ڊپ واري شيء آهي، ڊپ ئي پوء لهي ويندو هليو، نه رپيو هوندو، نه ئي مون کي ڦريندا، نه ئي مون کي ماريندا. هن رپئي کي آئون اڇرائي ٿو ڇڏيان. وتائي فقير ڇا ڪيو، ان رپئي کي جيئن اڇرين هڪڙي ڪرڙ پاسي ۾ بيٺي هئي، ڪرڙ جو وڻ چئجي، ته رپيو اڇرائين ته ان جي وڃي پاڙ ۾ ڪريو ۽ وتايو فقير اتان ئي نڪتو، سڌو آيو انهي ڳوٺ منجهه. ته جڏهن صبح ٿيو، ڌنار جيڪو آهي سو ٻڪريون وغيره چاريندا هئا جهنگ ۾، سو ڌنار ٻڪريون پئي چاريون انهي جهنگ ۾ ته ٻڪريون چاريندي چاريندي ان ڌنار کي ان ڪرڙ وٽ اهو وتائي فقير وارو رپيو لڌو. ڌنار ڏٺو ته هي رپيو پيو آهي هتي ته ڌنار اهو رپيو کنيو ۽ ڌنار سوچڻ لڳو هن ڪرڙ ۾ رپيو مليو آهي هتي ڪير ٿو اڇلائي سگهي ٿي سگهي ٿو هن ڪرڙ جي هيٺ خزانو هجي ۽ هي رپيو مون کي مليو آهي اڃا به ٿي سگهي ٿو وڌيڪ خزانو هجي. ڌنار ڇا ڪيو هڪڙي ڪوڏر وغيره کڻي آيو کوٽڻ جي لا. بيهي ڪرڙ جا ڪم لاهي ڇڏين. اچي کوٽين اچي کوٽين، ڪرڙ جون پاڙون ئي ڪڍي ڇڏين. پر هن کي ڪجهه به نه مليو. اهو رپيو ته وتائي فقير جو اڇليل هو، جيڪو هن ڌنار کنيو. پر ڪرڙ جا هن ڪم لاهي ڇڏيا ڌنار ۽ ڌنار کي ڪجهه به نه مليو اتان. پوء ته ڌنار ٻڪريون اتان چاري ۽ پنهنجي رستي روانو ٿي ويو. ته جڏهن شام ٿي، وتايو فقير موٽيو انهي رستي تان. هاڻي اچي پيو ته وتائي فقير جي نظر اوچتو انهي ڪرڙ تي پئجي وئي، جتي وتائي فقير اهو رپيو اڇليو هو. ته وتايو فقير ڏسي ۽ چوڻ لڳو ته وڃ وڏو ڪم ٿيو پيو آهي هتي ٻيو رپيو مون اڇليو هن ڪرڙ ۾ چورن ته ڪم لاهي ڇڏيا چورن هن ڪرڙ جا ئي ڪم لاهي ڇڏيا بيهي هن ڪرڙ جون پاڙون ئي ڪڍي ڇڏيون جي اگر اهو رپيو مون وٽ هجي ها ته مون سان به اهڙو حال ٿئي ها منهنجون به پاڙون ڪڍي ڇڏن ها ۽ وتايو فقير چوڻ لڳو ڌوڙ وڃي پائي اهڙو پئسو جيڪو ڪم ئي پنهنجا لاهي ڇڏي. سٺو ٿيو رپيو مون اڇلائي ڇڏيو. ڪم وڃي ڪرڙ جا لٿا، آئون بچي ويس. وتايو فقير موٽي ۽ واپسي پنهنجي ڳوٺ ۾ هليو آيو ۽ نه ڄاڻ ته ڪرڙ جا ڪم هن ڌنار لٿا ان رپئي جي ڪري. پوء وتايو فقير کيسي ۾ پئسا کڻڻ نه لڳو. جي ڪيڏانهن ويندو هو سفر وفر تي ته پئسا کڻيو ڪونه ويندو هو. باقي ويندو هو ته خالي هٿين ويندو هو. وتائي فقير ان ڏينهن کان وٺي توبهه ڪئي. هڪ چڪر وتائي فقير کي وتائي جي ماء چوڻ لڳي ته ابا هاڻي وڃي ڪجهه ڪمائي آ، گهر ۾ ته کائڻ جي لاء ڪجهه به ناهي، ان جيڪو هو سو به ختم ٿي ويو هليو، هاڻي وڃي ڪجهه ڪٿان ڪمائي آ ته پاڻ کايون پيون، ڇا کائينداسين؟ ته وتائي فقير چوڻ لڳو ته امان گهر ۾ ان ختم ٿي ويو آهي. ته وتائي فقير جي ماء چوڻ لڳي ته ها ابا گهر ۾ ان ختم ٿي ويو آهي. هاڻي وتايو فقير اتان نڪتو، سڌو آيو مسجد ۾، هڪڙي پين کنئي، هڪڙو پنو کنئي ۽ اتي ئي اتي الله کي چوڻ لڳو مٿي، الله سائين جيڪر تون ٿڪو هجين ته هي پين اٿئي، هي پنو اٿئي، هينئر هينئر مون کي صحيح ڪري ڏي ته آئون ٿڪي پيو آهيان، اوهان کي ڪجهه به نٿو ڏيان. ته ايتري دير ۾ هڪڙو همراهه آيو گڏهه تي ان جي ٻوري کڻي، ۽ اچي وتائي کي سڏ ڪرڻ لڳو مسجد ۾ وتايو فقير آيو ۽ ان همراهه وتائي فقير کي چيو ته يار ڳالهه ٻڌ تنهنجي لاء آئون ان جي ٻوري کڻي آيو آهيان هي کڻي وڃ پنهنجي گهر ته اتي وتايو فقير مٿي آسمان ڏانهن ڏسي ۽ الله کي چوڻ لڳو ته واهه ڙي واهه ان موڪلي ڏني پر صحيح ڪونه ڪري ڏني اهي به تنهنجون مهربانيون ان ته موڪلي ڏني وتايو فقير اهو ان کڻندي سڌو پنهنجي گهر آيو. اتي ان واري ماء به خوش ٿي، ڇو ته وتايو فقير هڪ درويش ماڻهو هو، الله سان هن جي هج هوندي هئي. الله به هن سان هج ڪندو هو، وتايو فقير به هن سان هج ڪندو هو. ته دوستو اميد آ ته هي وتايو فقير جا گفتا توهان کي پسند آيا هوندا. وري ملداسين ٻين قصن ۽ ڪهاڻين سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائيب، وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو. الله حافظ.